گرامی، تالیش اینترنشنال تیوی hurmatine تماشا کن. درود به شما. اومو کردم دنیا هر برای دکی جیدم بو هجو سلامت این سبارز بماندن. تالیش اینترنشنال تیوی ام پروگرام ده تولشستونی دکست ان مشهور شخصیتون این hurmatine یولون کما مهمونین. بوریس تولشانسکی تولش مغان مختار ریسپوبلیکا پریزیدنت این تولشی ملی حرکتی لیدر آلمانیا هانوفر شهرده این پروفسور هوشنگ امیراحمدی امریکا نیوجرسی ده نومینه پروفسور این سیاستچی. و شما سلام بودم جناب پرزیدنت تولشانسکی این درود بودم به شما جناب پروفسور امیراحمدی و خشمایون به تالیش اینترنشنال تیوی سفته در شما که بپرسم جناب تولشانسکی. جناب تولشانسکی شما دوارده سورده به ایران شبیون و تحلیل کن بوهشون هسته که آن گلای تاریخی سفر به این نسبه دسا سور تولشی اشتا اینه و وطنی کو جوبه کو بپشت ایران پیداشه که و جدین اشتا آن بالا یعنی فرزندی قوچ بگتو شما نزده شما آن سفر آذربایجان ریسپوبلیکا این تولشی جامعه چکنه سیاسی افکتش هست. درود بشما خوصا تمشا کن. درود بشما تالش اینترنشنال دیاکاردکاسون شما هر وقتون خیر بگو. ها düze yani dışa sonraki amaç ironik و bazne ki این مارزادا به دیارو ماندامون یعنی چما آرادا اسسری حکومتی وقتی بیاده مارز جگو باستا بابه کی اما با ایانده طرف شه شه kardı زندانı بیمون امگلای yola təəssüf karda ve ümit kardam ki kenese çama arada ba Mars obabe ancak esat esteri vakti ku ve davarda ücre si soruse ve ki esat Azerbaycan nangiri arada işte müstakilliyeti jimon karda iştani demokratik glay devlet zinde keşver zinde ancak icnen hemin problem çama arada manda ve təəssüf otam ki umrujna ruji çama arada ben marzon itken zümant qataban bana imkan doydanin ki ama deşte xalqi ibrada yani de İran'da da jimonkarda toluşun ibrada qapon babamon ya bayyandı təsrif bekamon ona babamon ام امکانانون چما داستان کجون سه اگه مانده شما پارسی کو یعنی ایران و جهت کاردا زمانت کی اما امانی گوج بکه البته که اما و پیدمان که ایران امی بکه ایران جهتون بکه اشتانان دی اشتا دلی سوختی دی پیای امانم به شد عبیمون از ایسور هیچ ایسوران دواردانی یعنی مارتامانگدا به ایران سفر ده البته که چه ایرانی طرفی کو و بارزا سویه ده منی قبول کرده به نتولش مقام مختار ریسپوبلیکا پریزیدنتی با چما تولشون به گلای بارزا سویه ده روش دوی که ایران چما پیش داده مانده بزنه امان به مهمه و چما تولشی خلقی به مهمه بگروش ببخشم منی اما Azerbaycan da jimon karda toluşun bana gilay yetime bala mandamon vayo bu ama çama soybniye اشتان بوشتان soy beşi zindanimon بگروش çama peş dada manda gilay zümanda keşver niye Azerbaycan keşveren Azerbaycan'ı satın sat hükümet uje si sonraki amani asimilyasiya karda amani ve yo maf karda çama çangla profesorun jon şmazın ki hapşon karda zindon jondan kışta satan çama civona bağla İqbal Abilovan çavon dastada
دستگیر به زندان دی بیان مختلف شپیوناج کیسه جاسوس که حتی ارمنستانی که حتی ایرانی یا جغرا کشوران جاسوس که می بای ششبادا شده ایدن اساس مسئله اوکی ایرانی حرکت هایی که کار دجه مارتا مانگا دا قبولش کردیم است اما اچای دوامی چما ملت اچای دوامی چش کرده چما ملت وی پی درجه که چکناسا باشتا گلای ve zümanda barza seviyede gülay peş peydoka. Eman çok abi ancak seferi peşte elbette ki vet oluşun oğuban vet oluşun işte sajun Roskar'da. Ben görüşen به ایران کشوری از تشکر کردم. و تشکر کردم جناب پرزیدنت. جناب پروفسور امی احمدی دواردستوری مارتا مانگده جناب بوریس سولوشنسکی تولشمغان مختار ریسپوبلیکا پرزیدنت و تهران شه. رش شهری آزاد یونیورسیتی ده پیشوان تهران یونیورسیتی سیاسی علمون فاکولته ده چخش کرده شه. منطقه وی تحلیل کن واتن کی ایرانی طرفی که به تولشون کمکدی کرده شوید بنیمون. ام به هلده یکی ایران اسلام ریسپوبلیکا، ایراک، لیوان، سیریا یعنی جو ورون ده سیاسی یعنی نظامی تجربه هستشه. یعنی تولشی منطقه ده چوکن حرکت کرده بزنه. شما نظر چه؟ جناب تولشونسکی به تهران شه تولشونیو گلای تاریخی پوینته بینو به بزنه یا ان خیر؟ بله. اولا خیلی متشکریم که من رو دعوت کرده. خیلی خوشحالیم که آقای تولشونسکی به شما نداره حرف شدم. عرض کردم که برای همه مردم تالش در سراسر دنیا سلام دارم و امیدواریم که آینده درخشانتری از همیشه بدارن. تالش اصیلترین قوم ایرانه. اصلا ایران از تالش شروع به. شما اگه تاریخ ایرانی بخونن خوب میبینه که اصلا از هم منطقه به که ایران شروع به. اصلا قبل از مادها و اینا که بعد یواش یواش میبینه به طرف جنوب و جاهای دیگر. از واقعا صادقانه به عنوان یه تالش افتخار کردم که تالشیمه، برای اینکه تالش یعنی ایران. تالش یعنی ایران. اصلا اینکه تالش در آذربایجان به اصطلاح جمهوری آذربایجان بگونم بدترین نوع جوکه که در دنیا آدم شد بمست. اصلا تالش جایی در آذربایجان باکو نداره. اصلا جایی نداره. نه در تاریخ نه در فرهنگ. فقط یه منطقه یک از نظر جغرافیایی وصله. به هر حال نکته اولی میخوام بگم. دوم از خیلی خوشحالیم که آقای بوریس عزیزی که باشن آقای رئیس جمهور ایران آقای تولشونسکی کار خوبیش کرده. اصلا باید خیلی بیشتر، هرچی بیشتر رهبران تراز اول تالش بیشتر ایران بشون. ایشون نظر چیزی کارشون خیلی خوبه. از اشتن یه 10-12 سال پیش شیمه با دعوت دولت آذربایجان وزارت امور خارجه شیمه باکو سخنرانی بکنم. بعد مدرخ و هلال ممدوف و یه از کسان دیگه از بزرگان آذربایجان رو که یعنی تالش رو می‌بینه که دوربر رو در باکو و بعد از اول من به تالش به چند از شهرهای تالش 3-4 شب من دیدم، ماسالی و لنکران و اینا. بعد هلالی نه اومیم ایران. البته سر مرزم کلی اما رو در سرشون درست کرده، ولی وقتشون چون پاسپورت امریکاییشون میده ترسیدم. از این پاسپورت امریکایی داریم من امریکایی مواظب بالاخره بلافاصله گفتن نباید بشون. به هر حال از هلالی بعد من ایران یه 2-3 هفته‌ای تو ایران داشتم که کبرد من برای جاهای کار خوبی برد. واقعا کار خوبی برد. ولی میخوام بگم که اون که آقای تولشونسکی رفته ایران شهر کار بسیار مهم و خوبیش کرده و باید تشویق بکردم از این اتفاقا نگذره. و بعد در ایران هم به نظرش باشن
این رهبرای تالش که شد ایران باید نه فقط با دولتیان که با مردم، با بزرگان تالش، با بخشی از بزرگان ایرانی که علاقه خاصی به تالش دارن، ارتباطات خوبی برقرار کنن. از دوست دارم که تالشیم بشون، بعد رهبریم بشون، با مردم با حکومت همه کار بکنن، ولی باید واقع بین بمون. ام حکومت چه مغز طرف جنوب ایران، یعنی همون خاورمیانه، نمیدونم اسرائیل و حزب الله و حماس و این چیزه که همون مغز بودره نوع که مسیر اولا مسیر تالش نیه، طرف شمال نیه. تا شمال هم که دی هستن فقط به روسیه دی هستن. به هر حال عرض کردم که با وجود این دوباره تکرار بکردم آقای طالشی کار بسیار خوبیش کرده شد و دوباره باید بشو. امیدواریم دفعه دیگه وقتی که آقای طالشی ایران منده از ایران بمونم. حالا با هماهنگی کردم، برنامه‌ریزی کردم که از بمونم در خدمتش باشم و بشوام به اصطلاح یک هماهنگی‌های خاصی هم بدارم. از عرض دیگه در این رابطه ندارم. خدمتی که من دیدم اگه سوال خاصی به آقای طالشی سوالی داره خوشحال. جناب تولشانسکی، az 12 hafta de Toluşi hareketi yani Azerbaycan Respublika vaziyeti tahlileke Zahireddin İbrahimi sıxan kalı dabib. Ev bovaş est beki İran 10,000 surede cehd kardeşe ki به Toluşun کمکتی بکن. اما نتیجهش بنی. شما نظر چکنه بکی آن تاریخی مسئله یا آن تاریخی عمل شما دورده به میدون شه. ایرانی bazne be cehtиш karda zat çama hürmetine profesörü ve çukaglay fikir botevayo bote İran keşver ve canub tarafı ve fiktoyda ancak ba şimali hansı ki vayo tolsun hestin nazar itke kame yani ki ömglay hakikate ve bazne ki İran keşver ده هزومینجی سوری پیشته جهدکارده یعنی که اگر سانه دوزی جهدکارده کامه یعنی اگر ایران یولا کشوره ایران اگر امی پیش ببایسه به طولشون یعنی کمسه کمکتین اکای روسته به تاریخی اما نزه شدویده ویندمون که اجو دسا سرچمی بناو یعنی ترکمنچای مقابله بیردن و کمسا پرابلمون هست بین تولوشی خان به ایرانیش مراجعت کرده که نه روسیا تولوشی مستقلیتی داستوش سای پیده به بعدن به تصویف وقتم که گلای پرابلمو اما جیمونمون کرده ای بعد ایران چما پیش دادن نمانده یعنی اصلا اما اگر از پیدم که حقیقت چیچه ای بودم یعنی که از پیدم که ای بودم همه چیز رو مسه پیده یعنی که صحبت این فرق چما سیاست ده هسته دمینجی تا کارن نویسمینجی سرادا و تصویف وقتم که ایجنن Bəməd dastakını, yəni bə Toluşi dastakını bə Heydər Əliyevi dastak dua be əmiyan çə Toluş Muğam Muxtar Respublika İmine Prezident rəhmətlik Əlikrəm Hümmətov yodo bekarda zindanı be yəni ki bəbi bəzini ki həmən ki bova kardanı be ki yəni ki əgər əmon dastak jonuna doysa ısatan açık babam bova bakam biznim ki avon bana dastak duyun. Ancak az prezident olmay peşte az bavada elanım kardı ki az tasa ısat çiçon ben her şey ve sıfır seviye İran'dan rezet botan yani rezet kardım. Çimi peşten de hem Toluşon hemen ki de کشوران آرا da eğer konsa münasebeti ama
و فرا رسن بزنه مونسا کمس مناسبتون دوست کارده تیمو کارده بزنه مونسا ای دوام بکمون حالا چمون یادادای سه سورچمی بناف از بعد müracaat من کرده به آذربایجان حکومتی به آذربایجان حکومتی müracaat کرده که یا شما دیاما قف بجنن چما داردی بمسن یا که اما مجبوریمون که به دنیا هر گله کشورون müracaat بکنمون که چما پرابلمون هستین با ما پیش بماندن اما هم بنگله ملتی جیمون کردمون پیده اما پیدامون نی که امانی محو بکن امانی او بکن بابی بزنه که ایران حاکمیت ایران کشورن مساجش مسا ایچای پیشته به قرار اومد که منی به ایران دعوت کرد نو بابی بزنه یعنی که اساس یعنی که حقیقت چه ورادایسه یعنی که ایران حکومت ای یقین که çok زنده به تشکر کردم جناب پرزیدنت. جناب پروفسور امیر احمدی شما نظر در ایران اشتا سیاسی سکوت و تامژه آرشته ده این بر قفقازه طولشون جدین کمکتی بکارده یا خیر؟ بله کلمه عرض کنم که خب از اعتقاد دارم ایران اشتن سکوتی شکنه و حتما یک روزی ایرانی ها آن طرف تالش کبون شدن تالش ایرانه وقتی که تالش مقان دولت تالش مقان شروع کرده شد 1992 با فکر کردم شروع کرده شد و خب اون موقع آقای هاشمی رفسنجانی رئیس جمهور بود از هنوز اون موقع این مقدار جوون بیمم خیلی فعالم بیمم ولی من هر کاری کردم که اون خانه بکردم که الان وقتشه که ازم دولت تالش مقان حمایت بکنن گفتن نه خطرناکه اون روسا میان و بعد آذربایجان این بر اون بر هر کاری کرده و نه فقط کمکشون نکرده علیه جریان تالش مقان فعالیتشون کرده همکاریشون کرده با باکو این تاریخه از امی یه روزی باید یک جایی اینا سندون بواریم بیرون این همکاریشون کرده که دولت تالش مقانی از بین ببرن برای اینکه فکر کردیم که حالا مثلا که چه بونه من فقط خواهیم اشتن حفظ بکریم هیچ چیز دیگه ای نخواهیم یه روزی متاسفانه اما خب بس به اون صورتی در اومد که الان اومد از نقل قولی از حیدر علیوف که به اشتن زوه الهام با که ببین اگر یک روزی نشتره منطقه خوب بداری ای آده ایرانی حیدر علیوف الهامی نباتش اگر تو که نخوای نتونی امکانی بکنی بده ایران به نظرت میشن الهام علیوف شکست کردشه در حفظ حتی آذربایجان حالا تالش جا خودش آذربایجان الان مستعمره اسرائیل صادقانه انتهی این دولت در باکو شکستش کرده از الهام علیوف نوام تو اشت دقیقا نصیحتی گوش بده آدعی ایرانی هم آذربایجان ایرانی شدن هم تالش ایرانی شدن جای دور که رو نشون شون اشتن که اگردن اشتن که در ایران متاسفانه اما یه وضعیتیه که تا وای آذربایجان و تالش شومه به شروع کردن به لرزه نه الان به هم امیر احمدی که شلوغ کاری کردن نمیدونم جمع طلب فلان میگن بابا از 35 سال تو رابطه ایران امریکا برای صلح و اینا کار کردم آذربایجان شاید من همه این کارا کردم من که از که جنگ طلب دیگه با مرد حسابی اون کروت شکست در اون منطقه بغل دست چه من شدن شکست آذربایجان شکست ایران بود منطقه سرریز بود خیلی خطرناکه به نظر چه میشن مهمترین جایی که در اون منطقه از همه برای ایران در آینده نزدیک یا حتی میانه خطرناک خطره آذربایجان و باکوه به هر حال از چون نظر من که ایران سر باکو و آذربایجان نه فقط تالش کوتاه معا کوتاهی که حالا بشو جنگ بکره بشو بیگره ولی امجور که دولت کرده پیشو غیر ممکنه قفقاز حالا تالش مطمئن ایرانه قفقاز ایرانه در 1826
خیلی وقت هم نیست در معاهده های ترکمنستان و ترکمنچای رو من همشون به زور گتم زورشون گتم. خب حالا از کار ندارم، حالا آقا حالا فرض کنیم که گرجستان شه، ارمنستان شه، فلان آمه، ولی دقل جایسی نه هم باکو و آذربایجان و تالش که واقعا جز بدن ایرانی نه، جز بازوها و دستای ایرانی نه. به من باید آگردن. حالا حتی خیلی هم که بخوایم عقب نشینی بکرم کوتاه بوام، باید بوام تالش حداقل دیگه تالش عقب. چه به نظره با این وجود باز تکرار میکنم چه به نظره آقای تالشسکی نباید اینجوری فکر بکنه. من نخوام مشاورت بدم، ولی آقای شمر، آقای تالشسکی رهبران تالش اول نباید اینجوری فکر بکنن. باید اینجور فکر بکنه که یه حکومت ایران داره به نام جمهوری اسلامی و من بخشی از تالشان هستیم و مجبوریم نه با اینا کار بکنم و ادامه به درشتن همکاری. من نخوام خدای نکرده آقای تالشسکی موضعی در مورد ایران بگیره که از دارم، از شما من موضع بگیریم. آقای تالشسکی نشد مواظب باید بودن جریان. بنابراین یه وقتی از حرفایی چه باشن خدای نکرده یه برداشتی مکرده که بابا امیر احمدی واسه که ازم باید بشم و هجور فکر بکنم در مورد در مورد چیز. البته ایشون خیلی عاقل‌تر و شجاع‌تر و رشیدتر از اونه که فقط با حرفون گوش بدن، ولی فقط میخوام هشدار بدم که چه من موضع در مورد ایران و یا حتی باکو متفاوت باید ببو از موضعی که آقای تالشسکی و دوستان چشم دارن. و تشکر کردم جناب پروفسور. جناب تورشانسکی، توجدن آذربایجان رسپوبلیکا امنیت تشکیلات مامورون و دکتر هلال ممدوو که هجوم باردشونه یعنی تولشی چند کس سیاسی اکتیویستون و دتخاب باردشونه. آذربایجان رسپوبلیکا تورشون کو چیش پیدشه؟ اولو از تشکر کردم به آقای امیر احمدی، یعنی که پشتا چکا تحلیلون گروش، یعنی که از وی تشکر کردم. آذربایجان حکومت چه تولشون کو چی پیدا هجا همشه پیاکی. آذربایجانی حکومتی ایگلا فکر هسته که تولشون باشتا تولش نوتون تولشون استانی ایمنجی نوبده Azərbaycanlı çay peşdən açay davamı bana Türkiye qalan budan. Toluştoni barada qapnıjanın, Toluşun işta zvonada qapnıjanın, işta tarihi, işta farhangi omite nızının və miyona vardı nızının. Eğer Toluş işta farhangi və miyona noysa, işta tarihi və miyona banoysa, bavada vuavon کام چیزی بمانده بلکه هیچی نمانده بگوش شما زندون کی اما چه آذربایجانی یعنی اصلا جغرافی آذربایجانی به اوتامون ریشه‌ای خالقیمون تاریخ چمنه چای فرهنگن چمنه اچای زبانان اچای توپونیمونان همه چمنه بگوشن آذربایجان حکومت هجو چما تولوشون de دستگیرکارده مشغوله. اوانی با دتکا وانده باون تورس اومای کی اوان دمکوی مشغول نبون. کمسا تولوش کووراندا سوسیال شبکه‌نا da başımı votayون یا başımı نوشتایون گلای لاک نویادن آذربایجانی دتکا اوانی وان کاردا چون که خبر سیده بوچی شما امی کاردون چما دشمنه چه جاسوسه یعنی که بامه با ایرانی اومای پیشته بامه چوگلا ورای جاسوس نامشون نوی ایرانی جاسوس ارمنستانی جاسوس روسیا جاسوسی اروپا جاسوس یعنی که از چوف طرفی جاسوس بام با آذربایجانی ای همان که و دشمن گلای ودانه اصلا آذربایجان همشه چیچش پیا آذربایجانی حکومت چه تولشون که یعنی که تولشون او بابام بشین تولش نومده گلای ملت نبو یعنی که تاتسا اسد حالا جاگو گلای بانکی آذربایجان حکومت شخصا İlham Aliyev ilk ara bu votu ki toluş imsxaniyan başta gab vardı piyedajni hükümet tarafı axı bayo milli meclis esti
چه خالقی نمایندون هستین هیچ اولا ای کاره تولشی سخانی بشته گب واردجون پیدنی آذربایجان حکومت امانی یعنی شما خبر سای چمکجون چیش پیده امانی مفکاردجون پیده کی یعنی که تولش بنگلای ملتی نبود. به تشکر کردم. جناب پروفسور شما نظر چیه؟ آذربایجان ریسپوبلیکا تولشون کو چیچ پیداشه؟ بله خیلی متشکرم آقای تالیشسکی حرفای خیلی خوبی جنن. بعضی از حرفا متاسفانه نفهمم چون تالیش نظر فرق ولی خیلی نکات اصلیش شگت من عرض کنم مشتوستری که ای کاش از بزنیم یا اصلا خود الهام علیوف بزنی که از تالش چه خواه مهمتر یکی از بزرگترین مشکلات آذربایجان باکو در رابطه با تالش چمنشن که اصلا همین نزنون باید با تالش چه کار بکرن خیلی ساده یه مردمی هن یه منطقه یه اونجای مردمی هن و باید از چه نیروی کار استفاده بکرن موقع جنگ از سربازی از اون استفاده بکرن برن صف اول جنگ کشته ببون تا همین جنگ ارمنستان با آذربایجان تعداد تالش هایی که کشته بینه به نسبت جمعیت آذربایجان شرم‌آوره اینا فقط یعنی واقعا نوعشون باید تالشون دم تیز که فقط براشون بمیرن از الان مدتیه که تالش نیمه واقعا نزدم از نظر توسعه و اینا چه اتفاقی در نه اما که از شیمه واقعا تالش خیلی عقب یعنی مثل ایرانه تالش ایران به عقب مونده به از خیلی جهات خونه ها مردمش روستاهاش شهرهاش میدن خب لانکران شهر خیلی قشنگ و تاریخیه شیمینه چه موزد بیندم جاهای دیگر خیلی زیبایه تالش که عرض کرده من منطقه بسیار ثروتمند یه استعدادهای عجیب و غریب داره متاسفانه اما از اعتقاد دارم دولت باکو برای تالش برنامه توسعه نداره برنامه‌ای که مردم تالشی تقویت بکره منطقه تقویت بکره از نظر اقتصادی اجتماعی فرهنگی سیاسی تمام همشون اینه که تالشی ذوب بکرن اشتنکو که اون برنامه ذوب فرهنگی و هویتیه و بعد همزمان هم که از مردم به عنوان نیروی کار نیروی سرباز و غیره و اینا استفاده بکرن از این حرفتان و خب هم بسیار بده برای حتی یک کشوری هم که ممکنه دشمنش نشون بگو در حال همه انسانی میند که تالش آذری اینا ما که همه که نخواهم خدای نکرده بین آذریین و تالشن دعوا بگون تالش آذری رو همه هر دو رو قبول دارم هر دو از مردان شریف کشورهای ما و جاهای دیگه ایستینه ولی این دولت که مشکل داره دولت و همونجوری که عرض کرده من دولت برای تالش برنامه خاصی نداره بنابراین نه برنامه توسعه دارن نه برنامه فرهنگی دارن نه برنامه اجتماعی دارن فقط اینا آدم اینا اونجا باید بمونن سریع بندن پایین میشتن کاری بکرن هر وقت هم عمل لازم داشته نه از همون استفاده بکرم متاسفانه زیاد از امیدی ندارم که برنامه‌ای جز همین برنامه که عرض کرده من دولت علیاف برای تالش بداره. جناب تولشنسکی آذربایجان ریسپوبلیکا مشهور ایان زماند مذهبی گروپونی تشکیل بنکی اچوون و ازیون تولشونی تولشی ملتچیون ایان مذهبی گروپون آرده علاقون چکنن ایانده قبول کرده دن؟ پارس azavotayım ki itke Rosni yani ki toluşun milletçinin yani ki az navotayım ki ama milletçiyeti kardamon ne ama elbette ki işte halgi ve piyedamoni delasokti piyedamoni ama piyedamon ki çama halgın çama milletten işte zuvoni işte medeniyeti yani ferhangi jimon baka ancaq məsəl üçün Azərbaycanı kişilərə də əsas busat ba hansı ki millətçiyon hestin amma jagon millətçiyyəti kardanimon amma heç vaxt votanimon ki ancaq amma tolşon hestimon icokasyon batı nebun yəni məsəl üçün amma qəbul kardamon ki Azərbaycanı kişilərə də heste Türkon, Lezgiyon, Avaron, Taton yəni ki
ده همه اما پیرمون که بنا بیا جیمون بکمون همه برابر حقوقی چمه حقوق دیوون همه برابر بود اما نه جیمون بکمون اوونن زندون گلای باشما سخن باوتیم امانی چه اغلطی کو همشه تربیه جون کارده که همشه با ما وقتا بین که خدو امانی نقوده یعنی تمام مواجه گو وقتا بین خدو شمانی نقوده یا نه خدو بوده همه نقوده چمو بالان چوای دلاده یعنی که امان جون جگو تربیه کارده که به همه اما همشه چوکاتی مون پیه بگروشان از نبودیم که اما ملتیتی کاردامون نه اما پیرمون که چمنان حقوق برپا ببود اکی مانده به مذهبی جاگویان با همش مثلا چون با توشی حرکت در بکاسون فرق کاردنی یعنی که کم مذهبی ادامین یعنی که صد هم زندمون که اسلامی اساس مذهبون شیعه سنی صحبت است یعنی که اما با میان فرق نویدنیمون بابی بزنه که کیونسا کریستان ببون یا زردشتی ببون یا جوگلا بودیست مثلا چون ببون اما فرق کردنی اکی مانده با آذربایجان دا چما مثلا چون اساس هم تولوشون مذهبی مثلا چون شیعه مذهبی هسته دیوون چما مناسبت اما اوانی çok قبول کردمون اصلنده چوونان فیک یعنی که اسلامی یا شیون اوان وقتان که ده علی روی دمون یعنی که اما حقی عدالتی روی گتمونه اما نن هزو حقی عدالتی روی چمر رو ایه اما هرچی قبول کردمون اما وقتامون که مثلا چون bu ama fark kardani yani ki kom mezhebiş ancak bakı çama milletten deşte zıvoni deşte ferhangi bıjıyor. Avon botan ki bu avon hiç kala mesela çün milletiyeti ya az rozim babe bazne. Baba da jagoy busa mesela çün Amazon'da ki Verona'da çikonovuşta ba ibinci bayo hesteki şımanımın ba ملتون جو کاردکی ایانده بزنون ای دمیجی طرفوان نوشته با که غرونی آنزاق عربی زبانه ده اگر جگو بوسا بوده بوچی یاس مراسیمونه ده بوده ترکی زبانه ده بوتان ترشی زبانه ده ابانی میکارده مثلا داشتیدون ایو به نیانسون هستن که اوانی شخصا مثلا چون آزان قبول کارده زندانیم یا بپی حقیقتا ده چکو واتن برابرتی حقیقتی ببو بعد از باوتیم که اصل مثلا چون مذهبان رویه مثلا چون جگو باوتم چند ده وقتی چما مذهبی بیون دستگیر جون کرده حبس جون کرده شخصا از با چند ورام با BMT با اروپا شورا با آمنستی اینترنشنال اما مراجعت مون نوشته اما وطنمونه که ادامانی دستگیر کرده آذربایجان حکومت یعنی که اما دستگی işte برو دویدمون آنجا و اپیومونه که البته که با منن جاگو گلای مناسبت ببو یعنی که çok abi البته که چما مناسبت دیوان هسته اون همه ایفکدنین ancak çok abi ki با چما برابرتی عبی چکو اون امام علی رو پگتاجونه بیشتر رو بشود آنجا بزنن که هجو امام علیان هجو پیداجوه که حقیقتی ببو اما نه بابه بزنه که به جوگل رو شدمون آنجا فکر کرده ده چما رو ای یعنی اما نه پیدامون که حق برقرار ببو جناب امیر احمدی اساسا تولشی ملتچیون ایان مذهبی اکتیویستون چوکنه بزنن که ایانده کنو ادا بماندون ایانده کمگتی ایان وحدتی و مختاریتی یعنی مستقلیتی مقصدی نایل ببون یعنی برسون خیلی متشکرم من عرض کردم حضور شما که اول اجازه بده از کما تجربه در ایران در رابطه با مذهبیون به ملیون یادآوری بکنم 45-6 سال پیش انقلاب بعد در ایران اما قصه در سبینه ایده باید اما مذهبی منم یعنی خیلی تند اسلامی
با یه بخش عظیمشون هم آخوند بینه و حتی غیر آخوند مذهبی. یه عده با این اما ملی مذهبی منه، یعنی می آدم ملی استیمینه که مذهبی هم استیمینه، مثل آقای بازرگان مثلا امتی. و بالاخره خب گروه سوم میان با که با سکولار و میگه اما ملی منه، ایرانی منه و مذهب چما دین اسلام، ولی اما در سیاست و حکومت حاضر نیمنه زیر بار مذهب بشه. مثل تا گروه بینه. تجربه خیلی ساده 2 دقیقه‌ای ایرانه از این 45 سال. دارم آگردم به آذربایجان. میشه من الان در تالش به هر حال یه منطقه که هنوز مستقل که نیست از به اصطلاح حکومتی نداره و من یه حکومت دیگه حاکمه. به نظرت میشه هیچ مشکلی نبینم که ملیین، تالش های ملی با مذهبیین همکاری های فرهنگی، اجتماعی، اقتصادی، هر کار دیگه بکرن، ولی همکاری های سیاسی یه بحث دیگریه. نظرت باشه من که دارشم باید در این رابطه خیلی تجربه ایران خیلی مهمه. جناب پرزیدنت، قفقاز منطقه توجه تشکیل به وضعیت خصوصا الهام علیوی چه تهران ایان مسکو زید تنده موفگ اون تلاشی حرکتی سر چوک نه افکتش به بزنه. تهران ایان مسکو و تلاشی مسئله دقت دوی سبب ببه یا ان خیر. امروزونه da چه روسیه de ایرانی الا آراده به مقابلون البته که امدگلا کشوری هانسی که چما ریگیونه ده یعنی کافکاز ریگیونه ده en mühime کشورون به اون مقابله باسته به ایورا اوما بعضی وشیون همچارتی کرده البته که چون ایورا ده انیان به زمان به mesajı doydu. Əliyev az avotim ki be yola siyasi səhvun vadoyda hələ əvvəl çə Rusiya çə İroni isə əvvəl yəni İroni heç İroni yəni Azərbaycan həm hökuməti ya Azərbaycan keşvəri iştənədə və İroni həmişə əks Sadam Veben ایمینجی کرانی اون همیشه ایرانی باشد دشمنشون زنا مثلا چون اون با فارسون دمجون دویده اون تولشون نزده گفتن یعنی که اما میزندمون امگله حقیقته همان که همیشه چند سرونه اون مثلا چون ایران ارمنستان روسیه ترکون دشمن یعنی جگو شیارون هستین چبون کن ancaq barza səviyyədə, yəni ki, prezidenti qəvi kubanidir. Məsəl üçün, prezident iminci şıma çıxozumdun ki, hələ dırsa dəhazo visti iminci sori Fransa hükümeti kəmə toluş muğa muxtar respublika barada votaskanun dərskarda məqalun yəni ön barza səviyyədə, hükümet səviyyədə peşdə چه پیشته آذربایجان دا چون نمایندون بین چما تولشون بارا دا مهم سخانونشون اوان گفشای وچونی درجون کرده آذربایجان حکومتان ایمینجی به فرانسا اکس امسویبتونش کرده چه پرزیدنتی گویکو شما زندون یعنی به کالودونیا کمک کرده که اوان به فرانسا اکس بشون halbuki mesela çün bayo karda komaki eğer ba toluşon kardeş ba toluşon ay işte dasti yani işte say sapi o agatin yani milyonon dollar bağın komak karda hansı boşta işten vatandaşon keşvermandon ömü kardani. Deminci tarafı satbasat çın müqavilə başta peşte hecavon ve vakti ki ya Zengezur koridoru vottabin ya Qərbi Azərbaycan, Şərqi Azərbaycan, yəni ki, avon Azərbaycanın pakarda və Çanqıl Azərbaycanı, həmən ki, İronada və Azərbaycaniyən boşda PGT və İvra vardı, əçək prezidentədi, kardı, iddia, əçəvon dəlada hezdi. Av, həm bə İroni əks hücumun oşku kardı,
چمیان اله سببون گلایدن اوه کی اوان پیه دجنه بکی ایران بنا کشوری چه تولوشون مقام مختار رسپولیکا پرزیدنتی باریس تارشنسکی باید دعوت بکه امان گلای سبب گوابون دمینجی طرفون ایرانی ده روسیا مقابله چه پیشته اچای با روسیان گوو کارده artık ıslatın vote aynı şondodaki Aliyev gada ba kınc daşa. Avjon ba kınc danua jogo botomun. Avan siyasi safon vadoyda az fikardam ki safon ve befo basa bomen herhalde hem با اروپا کشوران جگو خانون کارده چای پیشته باشته زدگلا یولا همسیون یعنی که امون وقت دا چه منطقه دا ایمپریان بن یعنی ایران ای روسیه ایمپریا ایمپریون جگو گوو کارده یا ارتقس خانون بوته همان که دلانتون آدم یولا پرابلمون جمون کارده افوین اوون بوتونسی her şey çok iyi Azerbaycan'da hakikatini şuna hama mi vindayon zindayon ki besat Azerbaycan'da vaziyet ve xarobe ancak de polisay de polisiya zü işte hükümetati haşte da emonan işten aynı şondoydan ki دلانتونان وضعیتی به وجبه ایده همسونان وضعیتی جوگو کارده و اکشنی امان البته که با ما تولوشون ای وقتا که ای مساج دویده که اما ایجنن جوگو بوتامون کمسا وقتون هانسی که بند نویسیمینجی سور جوگلا سورون چما امکانون بن که چیزا باشته ملتی کارده اشتا ملتی حخون و دستوارده امی اما بپی چمو که استفاده بکمون ای امانان بپی پیشبون رو بابون با ایرانی با روسیا با اروپا کشورون که امانان بنا ملتی به بدمون شدمون ای چما اشتا حقوقی که استفاده کارده اشتا حقی به دستوارده اشتا مختاریتی برپا کارده چما اساس مقصد اوه جناب پروفسور امیر احمدی شما نظر در قفقاز اخنا وضعیت خصوصا مسکو یان تهران زید الهام علیوی اخنا موفگئون و تولشی حرکتی سر چکنه افکتش به بزنه شما نظر در تهران یان مسکو دقت به تولشی طرف جذب کرده سبب ببه یا ان خیر عرض کنم اولین چیزی که خواهم عرض بکردم همونجی که عرض کردم من دولت باکو یه دولت وابسته ایه که وابسته به اسرائیل ترکیه به خب بالاتر امریکا و ناتو و اینا یعنی یه مجموعه ایه که از همین منطقه شروع بود از ترکیه با اسرائیل و با رب اروپا و بعد ناتو اما آقای علیوف چبون دهنی نه حرف شنه چبون گنه حرف شنه وگرنه آدمی نیه که اون چیز مهمی نیه یک کشور کوچیک سرمایه داره که با مثلا با قدرت منطقه که مسکو بود یا با قدرت دوم منطقه که ایران بود بخواد ابونه اجوری حرف بزنه که از رئیس جمهور ایران اگه ببین هر روز اول چه دهنی جنین بودیم که خفه آبوده تو چکاره ای رسته تو کیه استیره که بخوای در این مورد حرف بزنی متاسفانه نه در تهران و نه در مسکو الان همچی وضعیتی نداره مسکو گرفتار اوکراینه و خیلی گرفتاری های زیادی داره خیلی بنابراین مماشات کرده و هدفش هم که تا جایی که ممکنه منطقه قفقازی کم یا زیاد در چارچوب حوزه نفوذش سرش بداره و خب یکی به میخ جنه یکی به نر جنه یعنی همین جور برابر شد ایران هم که عرض کردم من آقای ترامپ همون دیروز اومد تهدید کرد که اگر تو هرچی از وام به من گوش مده خدا به داداششون برسه میگم خب مردی که تو کیه 3500 سال اما زندگی کردمونه اما با روم و بزانس و نمیدونم یونان و همه اینا جنگ کردمونه بردمونه یا باختمونه سر جا منده منه اولینی که اما بردش نه چی نه بگور
اما من دائما تو کی هستی که تازه راه رسته که ایرانی رو که خط نشون کشی. ولی آگردم به جریان از فکر کردم که جریان قفقاز یک جریان بسیار بسیار خطرناکی. بسیار از اعتقاد دارم که ناتو، امریکا، ترکیه و اسرائیل سر اینکه توی قفقاز یک جریان عظیم تغییر ایجاد بکردن دارن. این تغییر به نظر من یک جوری اوکراینی کردن ارمنستان خواهد بود. از اعتقاد دارم ترکیه و آذربایجان خان ارمنستانی تیکه پاره بکنن. یعنی بخش از ارمنستان که با نخجوان هم مرزه احتمالاً تیکه ابن بیگرن به زورم با بیگرن. الانم که ترامپ اومد بیشتر زور دارن. بعد بان ترکیه از طریق نخجوان بعد بان بشون تو آذربایجان بشون یه منطقه بود. یعنی از قفقاز از ترکیه با بشون تو نخجوان بشون توی مرز ایران، اون منطقه ای که الان مرز ایران از زنگزور و اینا بشون تو آذربایجان، اودره بعد بشون توی بقیه جاهای قفقاز. یعنی راهش تشریح کردن. اون نقشه آینده از مطمئن نیمه که حتما اجرا بود، ولی از خیلی نگرانیم که اجرا بود. مسکو هم گرفتاری اشتنشینی داره. از اعتقاد دارم که اون حرفایی هم که آقای ترامپ شنه که از بعد اوکراینی و روسیه به صلح رسیدن من داستانی نه. این با هم سادگی هم نیه. از اشتن 5 سال مشاور اصلی دولت اوکراین بیمه. درست 5 ماه قبل از اینکه جنگ شروع بود از مشاور دولت اوکراین بیمه مرتب شیم. ابونا واتمه شما مسکو شما رابطه خراب نکره، غرب شما کمک نکره، شما پول آده اسلحه آده که شما بشه با این پول و اسلحه اشتن خدنون بکشه، آخرم شما رو یه صورت حساب آده میلیاردها دلار بدهکارینه. هم سرزمین از دست دارونه، هم مردم از دست دارونه، هم بدهکارینه. همون اتفاقی ابرو دگنه وزیر کشورشون من زنجشه باشه آقای دکتر امیرحمدی هر چی امروات را درست بند. ای کاش تا حرفی گوش بدهید. بله برای داستان قدیمیه. نکته ای که الان از داره ممه که متاسفانه نقشه‌ای در کاره که جریان اوکراینی شدنی توی منطقه هم بوارن و از طریق منطقه تخریب بکنن و بعد به یک جایی برسونه که مثلا تسلط. البته قفقاز آسون ابو رو نخوابه، به هر حال بازم مسکو ابو نوع، تهران اول نوع. ولی خب متاسفانه الان در شرایط فعلی هم مسکو حدوداً ضعیفه، هم تهران. بنابراین هر چی میتونه اتفاق بیفته. یعنی داستان قفقاز و تالشن باید بزنیم که داستان قفقاز وسیع‌تر از تالشه، یک جریان عظیمتری اونو که به نظر چمشن تالشن اولین قربانی هم جریان بود. برای اینکه یادتون باشه که وقتی که داری میری به طرف باید از تالش عبور بکنی. ببینم منطقه‌ای که باطمه شامل تالش هم بود. یعنی تالشن خیلی باید مواظب بود که این جریان شکل نگیره. به هر حال من یکی از اون چیزایی که باید پشت سر کله تالشن به رهبرای تالش بمونو که قفقاز مسائلی داره، چیزایی ممکنه اتفاق دیگه که اولین قربانیش تالش شابه بود. ایگره علاوه بکم üzürüm deydə deməli ağay Əmir Əhmədi Qoçi bəsmindən yod vardıcı həjo çama məntəqədə və Rusiya, İrani arada və əsat müqavilən basta bəlkə hansı ki Astara, Rəşt, Osnaro maşinon ro hesti əmən həmə tolşi məholo da davardı da əmən qlay və mühümə qlay proyekti az ümid kardam ki de beynəlmiləl de beynəlxalq qanunun əsasa da toluşonan proyekti ku işdə xay bəpə peqatın əmi bəpə Rusiyan İran'a به نظر بستن. تشکر کنم. جناب پرزیدنت شما علاقه de لانکونیان تولشی منطقه çökneye. İlk ki bana az Gapona da istifadem kardı. Botem ki az sosyal şebekona da çiçe paybaş kardamsa ya nıvıştamsa ya kapşaydamsa ben like ja kasonan DTK vaganda.
وان کارده اوون جزا دویده اوون اشتراف کرده اوون امکان دویدنی البته که چمه نواده علاقه ایسیان بیبه یعنی که ده هر کسی کفشای زنده بیم هیچ یعنی که جوان مشکلاتی بدمه به وسط اساسا چما جوانا عالم اقبال ابیل و بیکتای پیشته و ادامون تارسی دلدن اوان تارسیدن کمسه علاقان اوگاته البته که اما نیون کلنه ve toluşun alaga baslamon hestimone i az hele ki jagogale toluşsundanın ki af bamı niyonkını ne vote ki af toluşu muhtariyatış piyedeni ya çok jimon kardeş piyedeni hama ani teşta dali sokti piyedazone ancak tümü barada gapşay elbette ki şuma zandon ki tarseden vote zindanin toluşu mahali alaga heste ancak ve təəssüf otan ki eman hemen niyon kıldım. Oşko ve təəssüf kardam ki kardı zindanım avoni piyedemli ki bu avun problem بساختم یعنی جو گفتم. جناب امیر احمدی شما نظر در تولشون اسد اوجنن مختاریتی بداسوارده گروش بپه ده اروپا پارلمانتی یعنی غربی مسلط بکن یا انکی تهران و مسکو. بله مرز کنم که اول باید بگم که تالشن باید اشتن پا سریکو بمونون تالشن باید روی پای اشتنشن بمونون ام اول اصلا اما یه اصلا هم حرفی اوکراینی نمجمه باید ما اشته پاکو بمون اشتن بساز قدرت بساز همت بساز اراده بساز اول اشتن از هم اول به فکر امکه که مسکو تو کمک بکره تهران تو کمک بکره یا غرب تو کمک بکره یا امن اصلا برای ساختن یک ملت برای ساختن یک قدرت برای ساختن یک آینده بنابراین که من اولین ادوایزمه که تالشن تا جایی که شان اشتن بسازن بیت اساس بسازن نهاد بسازن تشکیلات بسازن داخل اشتن حالا توی مسکو شو بود تو تهران شو بود توی غرب شو بود هر جا و تو خود آذربایجان و این برانور این نکته اوله خوشبختانه تالش بنز کافی ثروت و آدمای درست حسابی و قدرتمند و پولدار و قوی داره فقط باید این من هماهنگ ببون کار بکردن و در حال این یک علق تالشی ایجاد بکردن یک هویت بزرگ تالشی ایجاد بکردن همون کاری که شما تیوی کرو کرده خیلی کار مهمیه یک حرکت بسیار عظیمی برای مردم تالش هم تیوی یعنی هویت سازی کرده اسم سازه تالشی تو دنیاش نوع خیلی مهمه دوم عرض بکنم مشترسولی که تالش نباید زیاد روی غرب و پارلمان اروپا کار بکنن پارلمان اروپا یک به نظر چمشن که نقش مثل پلیس خوبه یعنی یه عده پلیس بد و نوع مثل همین کشوره مثل فرانسه آلمان من پلیس های بدی نه بعد یه پلیس خوبشون هم درست کرده به نام پارلمان اروپا که نه مثلا دموکراتیکه نمیدونم آدمای اسنه که برای مردمای جهان سوم و این ور و بر کمک کردن مثلا یه حرکتای کردن پارلمان اروپا پلیس خوب ولی پلیس خوب فرق نکرده چه خوب ببود چه بد ببود پلیسه خب بنابراین از اعتقاد دارم که تالش نباید زیاد توی پارلمان اروپا اشتن حل بکردن یا اون چیز بکردن اون امیدوار ببون پارلمان اروپا مال اروپایه اروپا تو ناتو دوست آذربایجانه آذربایجان دشمن تالشه بنابراین خیلی مشخص من تالشی دشمن من ارسینه من هرگز به تالشون کمک نکردن که آذربایجانی مثلا کنترل بکنن یا کاری بکنن خب یعنی خیلی ساده پارلمان اروپا یعنی دولت‌های اروپا هم دوست یعنی ناتو هم دوست باکو هم دشمن تالش پس تالش میشه چه بود دشمن اروپاییه بعد اما نباید در چارچوب دوستی و دشمنی حد بزنم الان اما نباید فکر بکردم که تالشن مثلا خدای نکرده با غربیان دشمنی نه یا حتی با ناتو اما یک ملتی هستیم نه خیلی اصیل تاریخ دارم
فرهنگ دارم، هویت دارم و باید سر بکردم در چارچوب کار بکردم. و اما در مقایسه بین مسکو و تهران و پارلمان اروپا از راستش نیستم کمی بهتره. میدونی به تاله همینش که عرض کردم، من از ایران زیاد از تهرانی که از امیدی ندارم که تالشون کمک بکنه. مسکو هم در یه وضعیت خوبی نیست، اما از یه دید تاریخی به بلند مدت تالش در منطقه ایران و روسیه این یک واقعیت اون نوع، یعنی تالش ایادر نوع شرقی که نوع نه غربی که مثلا. بنابراین در تحلیل نهایی با وجود همه گرفتاری هایی که در مسکو و تهران نوع، از یه دید دراز مدت تالش در واقع باید با انور کار بکنه، یعنی بیشترش امیدش بازم هنوز به تهران و مسکو بود، اما از یه دید دراز مدت. یعنی چی؟ از اعتقاد دارم نه تهران اینجوری مونه نه مسکو اینجوری مونه، یک روزی بالاخره من چه اون ققنوس دوباره بلند بود. از اعتقاد دارم ققنوس ایران در حال بلند شدنه کرا آکفا. و در ایران مخصوصا، حالا از مسکو زیاد اطلاع ندارم، در ایران که من قول دارم که ام ققنوس آب بالا، ققنوس وطن پرستی، ملیگرایی، ایرانی بودن و بعد با اون تالش و اینا امن آن بالا. یعنی از اعتقاد دارم که در آینده نزدیک ایرانیان به سوی تالش شون. از ام دیدگاهی که از فکر کردم که باید تالشن حتما تهران و مسکو بدارن و زیادی در مورد غرب فکر خوب مکردن، فکر بدم مکردن. همون عرض کردم من از خیری امید ندارم، من شر برسون. جناب پرزیدنت، امروز چند میلیون تولش به شما دیه کردن که به مختاریتی ارزو برسون. چه لانکون، لیک، ماسالی، استرو این تولشستانه جو منطقه اونده جیه تولشون یو خشروجون چشکار دادن. شما سخان چیچه؟ سابان بو پارسی گروش اولو آقای پروفسور و چه روسیا ایرانی ای اروپا بارد بعضی خانونش بوده چما یولون کوگلای چکا مسئله استه بودن که چه دیارو با avlodiysa nezbe hamsiya üstüne yani beytere çoke. Esat çama tolşi mantığa gelay jugo vradaki ama de İroni hemen de Rusya hamsiyamon hemen ki amani tarihi bağın ve ivra vardan yani tarihen ama hemşe de İroni bağın çay peşte okminni دسته sonra da de Rusya elbette ki ama ve ümitkar damon ki avanan kama arada ba mugavilon به نظر بستانن ibama کمک بکن. البته که اما Avrupa taraf odan da işte dasti kaştanimon ama de Avrupa'nın ivrada komak kokardamon amanan yani ki hamma zindamon ki dünya kanunun hamma Avrupa'da ve ivra oman hemen de hemin kanunun her keşfer yani ki de iyandı kapın barda mügabilon basta eman gelen mühim şey. Mesela o gardamon başma en parsi. Elbette ki jago gelen insan niye ki ne piyoje ki gelen خوسا چکا جیمون بجیه اما تولوشونان همچنین بنا همه ملتی یعنی فرقش نیه چما تولوشون اسات بسات چما کشور هسته یا نیه اما تولوشون ایران دا جیمون کاردا تولوشون بنا ایرانی گلای کشور جون هسته شمالی تولوش دا با ادامون مثلا چون آذربایجان دا یا اسات به تولوشون روسیه دا Esat vəziyyət Jugojvarda ki
مثلا چون آذربایجان حکومت رسمی وقت بوسا آذربایجان دا 8,000 یا 7,000 تولوش هسته ancaq ama həqiqəti peqətiyədə heç Rusiya iştanada 3,000 toluş imonkarda. Avon boçi şənbəyo. Parsi. Avon veyo şənki Azərbaycanada jimonkardı zindanin. Avon şənki veyo işta xızoni haruş, harday, tankardı, doy goruş. Avon veyo kobukan işta xızoni pul bivandın. İşta kan düzü. Yəni ki, boşta jimoni xoskardı goruş, çokardı goruş. Kəmə məqsəd çi ki? Amma bu ki piyedamon ki Toluş Muğam Muxtar Respublika bərpa bakamon. Yəni ki, in Parsi amma həmişə doydamon. Amma kəmə məqsədən əvə ki, ömi bərpa kardı peşdə kəmə işdən idara karda qələk sistem kom ki, amma bənomon işdən muxtariyyəti dila da Toluşon ki, hansı ki veyo açamon dil sütədə boşda keşveri boşda zemini avon fikon bakan ki çımı zemin çok bu çımı millet çok bıjıyor amoni hama hargala toluş piye derce çamana maksat eve ki jimoni boşta toluşon bakamon ve toluşon hestin ki imi basa daşeden hansı ısat yəqin ki şuma sosyal şəbəkələrdən məsələdən xəbər hesdi ki çi toluşi məhulada çi ailə klanon ya çi Naxçıvano ya çi Banavna Ermənistani Azərbaycanjon ya hansı ki odamonjon vardı həmmə jon rəhbər vəzifəndə nua toluşi hargılan məhulada avon imkan doydan avon iminci çama zvoni zindani çama hiç فرهنگیان چما مدنیتی ان زندانی کی چما کم قاعده قانونون هستیم دمینجی طرفان چمون دل سوتدنی با چما محالی اوون مف کاردن چما مثلا چون ویشون آمبوادون هانسی که چما یولون کو bu ama yadgar manda avoni maf kardan çama فرهنگی çama zvoni avon maf kardan hargla toluş asıl toluş abbapiye ki açay iştan zvon bu ay bu açay عادت انانون مثلا چون باشما گلایم مثال بیام بناف اما اغلطی بیاده یا اتکا یول بیاده جگو بوتامون که چما کو جگو گلای چه بانی که ایگلا آیله ده هموها جوب بو اسد امون چمون وارده سیاست بچما که ده تلویزیا واسطسیه جگو جون کارده که چما توشی محول دادن ها سه ailede cobakas yani pamua cobakason hestim. Baçama mentaliteti ve diyaro bagla şeyi. Ama toluşimon. Ama işte mentaliteti jimon kardemon piyede. İba goruşan elbette ki annada toluşon hansı ki bama diye kardan. Avon çama maksadi zindan. Avon çama peş deden amon piyede jone ki komak bakan bama amon piyede jone ki ama işte muhtariyyəti bərpa bakamon. Avonun piyedajını ki çok bıjyon. Bu ki mesela çün az çan sonra, ucu visti çok sonra ki az Almanya'da jimon kardan. Az iyo vindem ki ağlon çıkon mesela çün ağla pulsayden ağlon çe ağlatico ba harçe çavon harçe hesti çavon odamon ba mesela çün ba pensiya votan ya mezuniyet votamon ba pensiya 5'e peşte avon dünyo har bara naveden. Ancak çama məhulada jogoshayon nin. Avon jon kah xokarda, avon esat basat çaş kardan ki kovrada so ha rüş 5 manot, 3 manot pul paydo bakan ki boşta çiça xurak bestanın. Ba dünyo har bara nati havata Azerbaycan hükümet toşi məhulada tasa esat gaz nat niye? Avon vişa don birneden vardeden boşta piç devam eden. Yani ki problemon hestin. Ron ve bevecerruj eden. Amoni hamma toluşon vinden kunin. Avonan piyedajon ki bana normal nigelay jimon bajin. Avonan piyedajon ki tabon ağlon
çavun vayna oma nasil, gelecek nasil hem çok bıjıyım. Ben görüşen az avatim jugo yani ki toluşun ami vindikasyon çama tarafı gattan avon piye derjone ki çama toluşi maholada ama ıştan ve idare bomun ama ıştan bu zaman ki bana çiş lazımı. Yani çok kason ömrü beşedeki çımı mesela çünkü aile hesti ancak kişi etrafa da bana bottaki az ıştani işte ailede çıkıp babam. Yani ki ısat basat tolşi maholada vaziyet jagoyu. Umuni hamma در کاردکاس البته که و پیه درجه که اما اشتا کوی بکامون اما اشتا مختاریتی باشد دست پستامون برپا بکامون ای بجیمون. و تشکر کردم سربن. جناب پروفسور با آذربایجان ریسپوبلیکا در شما همزبونون یعنی تلش خلقی و شما مساج چیچه؟ بله عرض کنم که اول تشکر بکنم از شما و از آقای رئیس جمهورمون و برای این فرصت خیلی خوب و صحبت خوب. امیدوارم که این جریان ادامه پیدا بکنه بلکه بیشتر به جزئیات اما توجه بکنم. دوم خب پیام اول سلام و عرض ارادت خدمت همزبانان تالش مشن در منطقه و براشون بهترین ها رو آرزو بکنم. جناب پرزیدنت بوریس سالشنسکی یعنی جناب پروفسور هوشنگ امیراحمدی شما کوه تشکر کردم که چما دعوتی قبول کرده یونه وی سپاس بودم یعنی شمانی آسپاردم به یوله خدا حافظ. تالیش اینترنشنال تیوی حرمت تماشا کن شما دقتی گران و تشکر کردم سابسکرایبی یودیکو به مکن شمانی آسپاردم به یوله خدا حافظ.